ਅਸਾਂ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਦੇ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਨਾਂ ਕੋਲੋਂ। ਸਾਡਾ ਸਰਾਇਕੀ ਵਸੇਬੀ ਚੈਨਲ ਮੁਰਸ਼ਿਦ ਲੋਗ, ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਜ ਤੋਂ ਅੱਗੋਂ ਅਸਾਂ ਆਪਣਾ ਸਕਾਫਤੀ ਅਲਗੋਜ਼ਾ ਤਬਲਾ ਢੋਲਕ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਸਾਜ਼ ਸੁਣੇ ਸੋ। ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਪਹਿਲੇ ਅਸਾਂ ਆਪਣਾ ਤਾਰਫ ਕਰਵਾਉਂਦੇ ਹਾਂ। ਮੈਂ ਨਾਚੀਜ਼ ਮੁਹੰਮਦ ਆਜ਼ਮ ਖੋਸਾ, ਮੇਰੇ ਨਾਲ ਹਨ ਉਸਤਾਦ ਸਜਾਦ ਹੁਸੈਨ ਸਾਹਿਬ, ਡੀਜੀ ਖਾਨ ਦੇ ਢੋਲ ਮਾਸਟਰ ਹਨ। ਸਾਡੇ ਅੱਜ ਦੇ ਜਿਹੜੇ ਫਨਕਾਰ ਮਹਿਮਾਨ ਹਨ ਉਹਨੇ ਵਿੱਚ ਉਸਤਾਦ ਰਹੀਮ ਬਖਸ਼ ਲਖਾਣੀ, ਆਪ ਅਲਗੋਜ਼ਾ ਨਵਾਜ਼ ਹਨ ਸਹੀ। ਉਹਦੇ ਬਾਅਦ ਸਾਡੇ ਨਾਲ ਉਸਤਾਦ ਗੁਲਾਮ ਹਸਨ ਸਾਹਿਬ, ਆਪ ਤਬਲਾ ਨਵਾਜ਼ ਹਨ ਸਹੀ। ਸਾਡੇ ਨਾਲ ਇਹ ਪਿਆਰਾ ਬਾਲ ਬਾਕਿਰ ਹੁਸੈਨ, ਆਪ ਢੋਲਕ ਨਵਾਜ਼ ਹਨ। ਅਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਸਾਂ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ ਮਹਿਜ਼ੂਜ਼ ਥੀ ਸੋ ਅਸਾਂ ਸਹੀ। ਅਸਾਂ ਇਹ ਟਾਈਮ ਮੌਜੂਦ ਹੈ ਉਸਤਾਦ ਗੁਲਾਮ ਫਰੀਦ ਸਾਹਿਬ ਕਨੇਰਾ ਦੀ ਜਗ੍ਹਾ 'ਤੇ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਲੋਂ ਵੀ, ਉਹਨਾਂ ਦੀ ਆਮਦ ਥੀ ਵੀ ਸੀ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਵੀ ਸੁਣਸੂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਸਾਜ਼ ਵਗੈਰਾ। ਅਤੇ ਅਸਾਂ ਹੁਣ ਉਸਤਾਦ ਸਾਹਿਬ ਕੋ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰੇ ਸੂ ਕਿ ਪਹਿਲੇ ਬਹੁਤ ਬਿਹਤਰੀਨ ਜਿਹੜਾ ਕੁਛ ਤੁਸੀਂ ਪੇਸ਼ ਕਰ ਸਕੋ ਸਹੀ ਆਪਣੇ ਸਾਜ਼। ਸਾਡੀ ਤਰਫੋਂ ਇਜਾਜ਼ਤ ਦੇਗੀ ਤੁਹਾਨੂੰ, ਮਿਹਰਬਾਨੀ। Thank you.
ماشاءاللہ سی بہو خوب اس آ گئے اللہ جانے تیار نہ میرا ڈھول جوانی مانے بہو والا تبلے دا اپنا سور ڈھولک دا اپنا سور سی ماشاءاللہ الگوزے دا اپنا سور استاد جی میرا خیال تے تسا شاگرد استاد خمیسو صاحب دے وے جیرے سندھ تو ہن ذرا سا کو تھوڑی جی اپنی کہانی دسے سو کہ تسا سندھ گئے ہوئے اے میں مائک دینا پیا اندے بعد تسا سندھ کہندے شاگرد دی وے کیری عمر کولو سیکھن شروع کیتے وے تے ان دے علاوہ کیرے کیرے ساز بجاون جان دے وے بسم اللہ الرحمن الرحیم اساں تقریباً بھٹو دا دور ہا بھٹو دے دور دے وقت دے وچ جڑا نا وادی مہران دے وچ تھائی کر کلچر مال تا ہوندا ساڈا دھنوال لوک ہا سے ساڈے کٹھے جڑا نا او مقصد رہ ویندا ہا بزرگ آدمی ہا جڑا نا اساں ہوں کنے سکھیا بزرگ آدمی ہا تواری عمر کیا ہے ہوں ٹائم تقریبا 8 سال ہے ساڈی عمر تو 8 سال دے 8 سال خمیس دے جی جی تے انشاءاللہ اوتھا کرے جرائے اساں تعلیم کلچر پروگرام دی حاصل کیتی ہوں کو پھر واپس اسا اپنے وطن تے والا ہیں ہاں انشاءاللہ اے کلچر ہے جرا ہوں تے نا دا استاد خمیسو خمیسو صاحب سندھ کو سندھ والا جھنجیے قوم دا وادی مہران دے وچ وادی مہران ٹھیک سر الحمدللہ سائیں ہوں تے غلام فرید صاحب بھی ہنے دے شگر جی ہاں او بھی ہنے جی ہاں ساڈا میل ملاپ تھیونا اج غلام فرید دے نال ماشاءاللہ بس اتھے کہ آ گئے ہیں وہ ساڈا میل ملاپ ہی تو ساڈے بزرگ بھی ہیں محسن بھی ہیں ساڈے دوست بھی ہیں صحیح مال صحیح بولا ساڈا جڑا نا مقصد ہے کلچر ہونا اچھا یہ جیسے سو این ساز دے علاوہ کیا کیا تو ساز بجا سکتے ہاں صحیح ساز ہے جڑا بین وغیرہ ساز او جھمر پالٹی ہے او جھمر پالٹی ہے او ہی ہے بھائی ایک کلچر پروگرام ہے ساڈے کٹھے یعنی الگوزا تے بین تو دوویں بجا جی جی بہت تاڑیاں نال ساز بجا بڑے بڑے یہ بھی ٹیلنٹ ہے کہ ایک بندہ ڈوڈو کم کر سکتے کیونکہ الگوزے دا ساز اپنا ہے بین دا ساز اپنا ہے ساز سمجھن والے ڈسا سکتے ہیں کہ یہ کیا شے ہے کیا شے ہے ماشاء اللہ بہترین غزل رہ گئی سی اللہ جانے تے یار نہ جانے میرا ڈھول جوانی مانے ان بعد اس سے تسا ان بعد سب کیا سننے دے پے ان شاء اللہ جری تو ساڈی دل پسند سکو اسا لوگ ہیں پرانے لوگوں کو قیمتی اساسہ ہے سارے کو پرانے لوگ پرانے غزلاں پرانے ساز اسا ہن کو پسند کریں دے سے روہی تھل دمان سن کچھ سنا دیو سا کو سے
बहुत खूब बहुत खूब उस्ता जी, बहुत मजा आ गया। रोहित थनवाल, क्या बात, वाह वाह।